جي ڪيڙيء ڀر ڪنبن، نانگ به نمن ان کي. هي وڏ ماڻهپائي جو معيار ٿو لطيف ٻڌائي ته وڏو ماڻهو ڇا کي چئبو آهي. لطيف ٿو جيڪي پورهيت ماڻهو جي پيرين ٿا جيڪي ماڻهو پون، جيڪي غريب ماڻهن جي آڏو ٻانهون ٻڌيو بيٺا آهن، اهي وڏا ماڻهو آهن. ڪيڙي، اسين چوندا آهيون غريب ماڻهن کي ڪيڙي ماڪوڙي ۽ سچي ڳالهه اها آهي ته واقعي جيڪو آهي سو غريب ماڻهو ڪيڙي مڪوڙي وانگي گذاري ٿو. لطيف ته تمثيل طور تي هڪڙي ڳالهه ڪري ٿو ته جي ڪيڙيء ڀر ڪنبن نانگ به نه ون ان کي، چي ان اولياء تحت ڪباء، چي ان اولياء تحت ڪباء موڙها مان ٻجهن. چي امن آگو ان ڪري، لطيف ٿو چئي ته خدا انهن کي امن ڏيندو جي انهيء ڀئيء ڀڄن. ڪهڙي ڀئي؟ غريب جو خيال ڪندا، غريب کي چپيندا نه، پورهيت کي چپيندا نه، پورهيت ته هينئر غلام آهي. توهان سلام ڪرو انهن ڪولهين کي، انهن ڪولهياڻين کي، انهن ڀيلن کي، انهن جنڊراوڙن کي، انهن جو اهي ماڻهو هينئر ٻني ۾ ڪم ڪن ٿا. ڪو به رئيس لڳا رئيساڻي ڪا به ٻني ۾ ڪم ڪانه ٿي ڪري، اڳي ڪندا هئا. اهي ئي ڌرتي جا ڌڻي آهن. هي ڌرتي ڪنهن ڍڳي جي سڱ تي بيٺل ناهي. هي ڌرتي ان پورهيتن جي هٿن تي بيٺل آهي، جيڪي ماڻهو پنهنجي زال جو علاج نٿا ڪرائي سگهن، جيڪي پنهنجي ٻچي کي پڙهائي نٿا سگهن. آغا خان جي اسپتال ته پري جي ڳالهه رهي، اهي ماڻهو اڄ به درگاهن تي وڃن ٿا، ڌاڳو پيڻو ڪرائين ٿا، ٺيڪ ٿي ٿا وڃن. هي تيستائين دوائون کائيندا رهو جيستائين توهان جيئرا هوندا. ان کان غريب ماڻهو ڇٽو پيو آهي. اهو بخار اڳي پوء هونئن ئي ڇڏڻو آهي.